Da li bi mama Guruta Data Borom bila tu? Pa ne osetim. Mama Guruta Data Borom reći i o posmijem da to pa je Facebook bani. Da li ti je veliko Borom ne noteli ili ova dira živa za vara? Ako dira živa od mada je zrata ulega, da će ustazan džali će za mama čiša vredan še i da. O mažuman vrći hrandi će za mnoga ustaz vrća. نمون الله نمون علم سمندر او نمون مسلک او نمون اشرف مناظر او نمون پاره او دیر خفل پیشو اللہ نمون بچ پاتی نمون باقا دا عروا بن زبیر رضی اللہ عنہ رحمه اللہ رحمه مخی تراؤل چیز دی نصف دنیم اہل دیوبند دیر شہدہ ورکر اہل دیوبند پا 1857 کی چلا دخپل دیوبند بنیادی ہوں نوے کے اہل دیوبند خود دیوبند دانوں بنیاد نو کے خود دیشے بنیاد 1866 کی کے خود دیشے پا 1857 کی سلور لکہ شہدہ ورکنی دی اونا سے آسانی نہیں ورکنی یو یو دخنزیر پسرمنہ کی کڑلے شوے دے کندلے شوے دے اس طرح دے شوے دے زمند افتاس و تاریخ علاقو خان چه بغداد کی زمند مسلمانان شر لکا بسلوی قرد کی شر لکا لال کل نمون جاگید اخبر دین نمان نکرش تو پس امرکن بانده کمی الغارو پا دریائی عمو کی کمی الغارو تابی کی اگی مونگا قتم نکر زمون مختفی اونو دولی خدا سیوان بسن دولی او دا خودی اوڈیز بیغیره تسری کار دی چی اگر آشی آیا دیو ماشومانو دیو ماشومانو دیو ماشومانو دیو ماشومانو دیو میندو دا آہا دیو والدینو آگا جڑا و انگولا چکم اللہ تکیلی و دشبی کی خالی خیالو سما بدا دی بدر کو ضرور ہے من عزیزانو من دا پارا دا سوچ مکن دا یقینو کے قدا دا سوچ مکن زمانگا بدی باندی جذبہ نورا مچا تشو الحمدللہ تاسو کی یو یو دا قرآن قسم کولی شی چه الحمدللہ زمان سینہ ہر وقت بولے دا پارا تیارا او زمان دا بدن دا وقت دا سرمانی ہر وقت بمون دا پارا تیاری لگے سی منگا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم شہدائیان گو او دا صحابہ مولیدان گو چه اگیخ پل زندگی جنیجو پس سنو باندے لگولے با لیکن پل موقع پی نو پرے خیلو زمان موقع با واقع موقع پی دون دین با آگا دین بھی اوزا صرف دمرا لکہ یو بندہ یو روایتی طور چاہتا خبر اکنے خوزب حضر شیخ سے ابتدا ہوئے ما روایتی طور نا زمان دا سینو زمان دا سرونو یا زمان دا مجبورو سوات ہم ضرورت نو پدی خلاو میدار میں چی ہر وقت بمون تیار بھی چی سوات دیا جو انشاءاللہ تعالی او یو ظلبہ پدر شہدہ و بانی مبارک بات در کرو او دفتر اللہ نے امید دے چیز دغا شہدہ امینہ برائے گا نزی اللہ با دغا صفات قاتلان کے پر کردار تا انشاءاللہ تعالی رسی زنور الفاظ ما سرنیشتا چیز آقا داکم و صرف داب ہوئے ما چیز امون دا قرآن بدی آیت ماندی اکن دے چلا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا ولحیاؤنا عند ربهم یرزقون منگے غمجن پری خودو عبید و بجردتون کے پر خوشحالوں کی گرزی اللہ نے ورنہ آب جہان خستہ کی او دا حضر شیخ رحمہ حافظہ اللہ تعالی اللہ نے دی حفاظت و فرمائی دکھ جدا زمون دا مسلک ترجمان دے وآخر دعوانا